اليوم حصه جديده ان شاء الله في الحصص اللي نعرفوهم تاع نوتريسيون اي سونتي تاع الدكتور محمد نوتريسيونيست. اليوم ان شاء الله نتكلموا على الكوليسترول لان احنا نعرفوا بلي الكوليسترول راه بارتو راه en général on va dire 20 à 25% de la population ils ont un problème de cholestérol. اذا نتكلموا عليه راه شايع بزاف هذا الكوليسترول ولينا نخافوا بزاف منه. ما معنى هذا الكوليسترول؟ اي بان الكوليسترول حنا كامل كل واحد يعرف كوليسترول الليدام. الليدام هذا هو en quelque sorte هو يصلح le cholestérol il est important. C'est une graisse اللي تصلح le corps humain. Elle fabrique des hormones, elle se trouve au niveau des cellules, etc. يعني عندها دور مهم جدا في الجسم. لكن دي فوا حنا ليكسي تاعو كي نكثروا منه يولي يضر. الكوليسترول فين موجود؟ موجود en général نسيبوه في لي غريس انيمال. انيمال ça veut dire animal ça veut dire اللحم, ça veut dire الشحم, ça veut dire الجلود تاع par exemple du poulet. كذلك نسيبوه au niveau des fromages, du beurre, tout ce qui est animal هذاك هو الكوليسترول. Donc ça veut pas dire بلي c'est interdit mais يخصنا حنا الانسان اللي يكون مريض الكوليسترول. مريض ça veut dire الكوليسترول راه يطلع في الدم راه يطلع. Donc كي يبدا يطلع بزاف le risque il va boucher les artères. Donc on aura des problèmes cardiovasculaires, on peut faire même des problèmes, on risque de faire des AVC aussi. هذا هو الكوليسترول. إذن الإنسان اللي يكون مريض بالكوليسترول هذا صاب لي زاناليست صاب ان كوليسترول LDL طالع, il dépasse les 1,50 ولا les 1,60. Est-ce que on va se presser بعدا directement نمشيو نشربوا الدواء؟ لا, il faut toujours في الأول il faut essayer au moins de faire un petit régime, une petite activité physique. On ne va pas se presser. واش على الدواء؟ الدواء كي نشوفوا الامور تهرب لنا بزاف وراه يطلع اكثر من اللازم on est obligé نروحوا للدواء. Mais au début كاين على كل حال des mesures préventives. منهم donc on diminue la consommation de produits saturés. هادو les graisses saturées الشحم الليدام الى اخره اللي موجودين لا فريتور les fromages نسيو نقصوا منهم. Et par contre il faut augmenter تكثر تولي تاكل un peu plus. Il faut باش هذا un petit équilibre. نطلعوا la consommation des graisses insaturées. اسمها هذو les graisses insaturées هادو يسميهم الدهون النباتيه. الدهون النباتيه راهم معروفين سي زيت الزيتون, l'huile de tournesol, l'huile de colza. كذلك المكسرات راكم عارفين هادو امور اللي فيهم les oméga 3, les oméga 9, les oméga 6. Et donc ils vont un petit peu compenser يطلع le bon cholestérol ou يهود le mauvais cholestérol. Donc il faut augmenter un petit peu la consommation de graisses insaturées. زيد. Deuxièmement, qu'il y a certains aliments naturellement يهبطوا الكوليسترول. هذا بينا نعرفوهم ما هما. أولاً, il faut essayer de manger un petit peu des aliments qui contiennent des fibres. أيوة. Les fibres. هادو les fibres موجودين en général نسيبوهم في les légumes et les fruits. منهم موجودين بزاف هادو les fibres موجودين au niveau des légumes, les légumes secs comme العدس ولا كذلك الروز. هادو en général هادو les fibres. Qu'est-ce que ça veut dire هادو les fibres؟ هادو c'est des molécules qui يدخلوا في الجسم تاعنا, ils vont gonfler, ينتفخوا, يوليو comme des éponges. Alors ومنين ناكلوهم حنا ils vont traverser كامل les intestins تاعنا, وهادو les éponges في الطريق كي يكونوا هاودين يبداو en même temps ils vont absorber هذاك لو كوليسترول اللي يكون يدور في المصارن تاعنا ويرفدوه ويجيو خارجين به, ما يخليوهش يفوت مع لا باغيغ انتستينال, خاطر كي يفوت لا باغيغ يمشي في الدم. دونك هادو لي فيبر سي كوم اون ايبونج, يبداو يمتصوه ويجيو مخرجينه. الوغ فوالا اون بون سوليوشن. الانسان يحاول ياكل العدس ولا الروز, معليش ما نسالوش على الدواء في الاول, كاين بوكو دو سوليوشن. اوسي باغ اكزومبل هادو لي فيبر موجودين في النخاله. كذلك
aussi معروف هذه ثاني اللي معروفه une étude américaine elle a montré que si on mange 50 grammes de noix كل يوم 50 grammes les noix ça veut dire الجوز ولا القرقاع ولا حتى هو عنده فايده يفي بيسي لو كوليسترول دونك فوالا الجوز الحمد لله كل واحد يحبه donc on peut y aller on peut un petit peu profiter même les noix et enfin كاين حاجه كي تري امبورطون حتى هذه خصنا نتعلموا ناكلوهم الفاكهه راكم تسمعوها باللي التفاح سي ان انتي كوليسترول اسكو سي فري effectivement سي فري التفاح ولا النجاص هادو زوج يفو بروفيتي ماكسيموم ils contiennent de la pectine وهذه لا بيكتين حتى هي فيها الفايده بزاف حتى هي تمتص الكوليسترول وتخرجوا على وماشي غير الكوليسترول ميم تو سكي نوسيف توكسيك للجسم تاعنا حنا ناكلوا بزاف لي برودوي فيهم لي بيستيسيد لي برودوي فيهم اي دونك هذه لا بيكتين حتى هي سي ا بو بري سي ان رول ال ابسورب وتخرج وهذا ما فيه غير الفايده لينا وشكرا على حسن الانتباه وان شاء الله الى الحصه القادمه السلام عليكم